نفس الأجواء بغرب الوطن، تحولت ساحات ثانوية العقيد لطفي بولاية وهران إلى فضاء للاحتفال بعد الإعلان عن نتائج شهادة البكالوريا دورة جوان 2026. زغاريد ودموع فرح وعناق بين التلاميذ وأوليائهم في مشاهد جسدت ثمرة سنوات من الجد والاجتهاد. الثانوية حققت نسبة نجاح فاقت 70% لتؤكد مرة أخرى حضورها ضمن المؤسسات التعليمية التي صنعت التميز وتمنح أبنائها انطلاقة جديدة نحو الحياة الجامعية. التغطية لعصام بالكدروسي. ما شاء الله، الله يبارك، الله يبارك. سعيدة أنا اليوم وأنا أعيش هذه الأجواء من الفرحة مع تلاميذي الناجحين في شهادة البكالوريا. تشرفت ثانويتنا اليوم بالحصول على نسبة معتبرة تقدر بأكثر من 70%. نشكر فاميلتي، نشكر ماما، نشكر اساتذة اللي وقفوا معايا، نشكر استاذ زين اصني، نشكركم. كاين بزاف، تكلوا على رواحكم، ما تكلوش على الاساتذة تاع les cours، وكاع ماشي كاع يوصلوكم. كاين بزاف يديروا les cours وما داوهش. انا ما درتش les cours، ديت قريب 15 غير يوتيوب، وحدكم قروا وسهروا ودبروا ريساوكم. عقوبه لكم كاع ان شاء الله. فرحان بزاف بزاف، هذه الفرحة ما عندهاش ثمن وما عندهاش prix خويا، ونشكر كاع الاساتذة اللي وقفوا معاها وكاع المؤطرين، وبنتي ان شاء الله، واللي ما ربحوش ان شاء الله العام الجاي ان شاء الله يا ربي. الله يبارك، راني فرحانة بزاف، وكثر اكثر هادي ثاني نجحت كاع مع اللي معايا وكل شيء، شغل الفرحة تشاركتها معاهم كاع. اللي خسر ان شاء الله العام الجاي ان شاء الله يعاودها ويربحها، واللي ربح يستاهل. فرحانة، وانا على بالك رجعت لي واحد الذكرى، في 40 عام كنت هنايا وكانت ثاني انا النتيجة تاع البكالوريا، معناتها عاود عشت فرحتي وفرحه بنتي. يعني هاد ما نقولكش هاد الدقيقة هذه بالك قليل اللي يعرفها. مانيش قادرة نهدر، مانيش قادرة نهدر، راني فرحانة، راني فرحانة من كاع الوليدات، من الوليدات حبيبتي. فرحه لا توصف، فرحه البكالوريا نتمناها لاي واحد ان شاء الله. كاع اللي يخسروا معليش، العام الجاي ان شاء الله ومازال كاين l'espoir. الله يحفظكم. الو بابا، بابا ديما يبارك فيك، الله يسلمك. صحيت 15 44 لحظة بزاف شابو، كنت حاسبة قالوا لي في الطريق 14 55، اي حتى جيت انايا باش شفتها بعيني، ما على باليش. OK وليدي وديت.